السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان حسن، تے تساں تکی رہے ہو ماڑا یوٹیوب چینل ایس کے ولاگ۔ تے ناظرین، اج نتیاں روزہ ہے رمضان مبارک نا، تے مے بی اج لاسٹ روزہ ہے، کیونکہ پاکستان ہے، اتھے پتہ نہیں ہونا کسے ویلے بھی عید نا اعلان ہوئی سکنا۔ تے موسم بڑا خوشگوار ہے، بارش لگی تھی، تھوڑی جی بارش ہے، وقفہ گھندا، تے میں کہا چلو اج آخری روزے نا تھوڑا جہا ولاگ بن جائے۔ چلو پھر اج نا ولاگ شروع کرنے ہیں، تے امید کرنے ہیں تساں ولاگ پسند آسی، تے چینل لائک، سبسکرائب تے شیئر ضرور کرسو۔ تے ناس ہوئی رہیا بڑے طوفانی قسم نا اس ویلے۔ ہن بارش کھلی تے ہن چلو بازارے وچ جلنے آں، تکنے آں بازارے نی کیا صورت حال ہے اس ویلے۔ میں اس ویلے بازارے وچ کھلتا نا تے بہت زیادہ رش ہے اج اتھے بازارے وچ، بہت زیادہ عوام آئی نی۔ شاید سارے یہ سوچ رہے ہیں کہ کل عید ہے، شاپنگ شوپنگ کری کنا جلیے۔ وہ بینکاں باہر تک لوکاں کتنا زیادہ رش لگا نا۔ پیسے شیسے آئے نے ہوسن، باہرلے ملکاں چوں کڈانے واسطے آئے نے ہوسن۔ آخنے مہنگائی ہے، کیڑی جا مہنگائی ہے؟ بارشاں تھوڑا جہا وقفہ گھندا تے میں سوچیا چلو ہن گھرے وچ نکلی جلاں ٹیمے سر۔ انہاں بعد بارش زیادہ اچھے تے گلا ہوئی جاں۔ گھر جانے نال نال چلو تساں نظارے بھی کرو روڈ نے، بارشاں نے، بارشاں دے بعد موسم تکو کتنا زیادہ صاف ستھرا ہوئی گیا، جنگل نے نظارے کرو۔ چلو تساں نظارے شظارے کرائی جانے نال نال۔ وہ پارلے ایریے دھپ لگی نی۔ ساون ہے نا، ساون نے بارے آنے ہونے پانچ منجی نے ایک سی سنگر بارش ہونی وے، دویر بارش ہی نہ ہونی وے۔ دریا وچ بھی آیا پچھے پانی کھوتل۔ لگنا پچھے پچھلے ایریے بھی بارش ہوئی جموں والی سائیڈ۔ اس نتھے نے پھل لگے سے، میں سوچا چلو تھوڑی کلوز کریے انہاں نی ویڈیو بنائی جائے، بڑے خوبصورت لگی رہے اس ویلے۔ موسم تقریباً صاف ہی ہوئی ہے۔ درزیے دتے سے کپڑے کوٹھی۔ ہن جائی رہے ادھر درزیے کولوں کپڑے گھنی اچھاں۔ تے نال خواتین آئیاں ڈی سیاں اگے تے اس پہ اتھی ویڈیو بند آنی پئی۔ تے ہن دوبارہ ویڈیو شروع کرنا ہے۔ موٹر سائیکل نیوٹرل ہی جائی رہیا۔ ڈھلائیاں ہی پوٹھی نیاں۔ جی تے ناظرین، جیڑے کم کاج سے تقریباً مکمل ہوئی گئے سارے۔ تے یہ پاکستان ہے، اتھا کوئی پتہ نہیں ہونا، کیا پتہ راتی 12 بجے عیدی نا اعلان کرنے، 2 بجے کرنے، یا مے بی پرسوں ہوسی، کوئی پتہ نہیں، اتھا کچھ نہیں آخیا جائی سکنا۔ موسم تے وقتی تکی سکنے کلیئر ہوئی گیا، صاف ہوئی گیا موسم۔ جے اگر سعودیہ عید ہوئی کل تے پھر اتھا ہی کل ہی کرسن۔ انڈیا وچ پرسوں ہوسی پھر، کیونکہ انڈیا وچ ایک روزہ اساں تھی بعد رکھیا سن۔ ناظرین، اے اوپر تساں آنے ہوسو چاند ہے۔ اے چاند نہیں ہے، میں زوم کیتا نا کیمرہ تے ستارہ ہے ایک۔ تے چاند نے کوئی آثار نہیں نظر آئی رہے۔ تکو ستارہ ہی ہے۔ تکو ستارہ ہی ہے، چاند نہیں ہے۔ ویسے زوم کیتا اچھا اس وجہ تے وہ چاند لگنا سے۔ جی تے ناظرین، بس میں سے تراویح پڑھیے واپس آیا۔ عیدی نا اعلان نے تے سعودی عرب تے دبئی تے کل عید ہے، لیکن پاکستان چ انشاءاللہ پرسوں ہوسی تے کل جمعۃ الوداع ہے۔ لیکن اجلاس تے ختم ہوئی، لیکن کوئی پتہ نہیں ہونا، کیا پتہ راتی 12 بجے بھی اعلان کری سکنے۔ امید تے یہی ہے ہن پرسوں ہی ہوسی، لیکن پاکستان ہے اتھا کچھ بھی ہوئی سکنا۔ امید کرنا تساں اینی ویڈیو پسند آئی ہوسی تے چینل کی لائک، سبسکرائب تے شیئر ضرور کرسو تے ہماری اچھنے والی ویڈیو نا انتظار کرسو۔ اللہ حافظ۔